አለችኝ ብዬለ ላይቱ አሁን የሆነ ተበላሽቶ የኔ ላይ አስተካክላለሁ ብሎ ወሰደውና አይስተካከለም አዲስ አዛለው ብሎ እስካሁን አላዘዘልኝ ልመጣልኝ I have no idea. Let's try one more guys. Tap guys. Bitten እንበል because ላራ እና ከዛን ላይ ያለን እኔም ወጣለሁ ታፕታፕ አድርጉ ጋይስ ታፕታፕ ወርጋ I'm like playing forward ለልጅክ ማለት ነው ላይት ምናምን ጥሩ አይደለም አውቃለሁ አንተ ምንድነው ከኔ ተሞክሮ ወሰድ እያልኩ ነው አውቃለሁ ይላል እንዴ እና ታወቅኩ አውቃለሁ ምን ሌላ አሪፍ ምክር አሰጭኝም ካሜራ እንደዚህ ስትቀርጽ እኮ ነው ስተኛ ነው የምትቀርጸው ቪዲዮ የምሬን እኮ ነው የምር የሲስተር ልጅ ነበርና አንድ አይኑ እንትን ብሏል እኔ ፍላሽ ላይት እያበራው መሰለሽ የምቀርጠው እኔ እንጃ እንደሱ ነው ያደረገችው መሰለኝ ሲስተር ወይ ጉድ ጋይስ ታፕታፕ ደነዝ ነኝ እንትን ፍላሽ ላይት አይኑን ላጠፋው ነው ገና ተመወለዱ አይ የመብራቱ ስልክ ራሱ ጥሩ አይደለም የሚል ምን የስልኩ ላይት አንተሽ ብለህ መከራት ተቀበል እንዴ ምን አይነት ምክር ነው እንዴ እኔ መጀመሪያ አላረግም እኮ ታፕታፕ ጎር ጋይስ ነገር ፈልገሻል መሰለኝ ተው ጋይስ ታፕታፕ አርጉ ጋይስ ታምበባ ሁለት አባ ጋይስ ደግሞ ሲያምር ልጅህ በእናት Thank you የሰው አይነት እንዳይበት በእናት ሲያምር እንትን የሚካኤል ልጅ ነው ሰው ምንም አይሆንም ጋይስ ታምበባ የድሮ እናቶች ማለት ነው እንትን ይላሉ ኦኬ አትፖስቱ ታድላውን በዚህ እድሜህን ወልደክ ማለት ነው በቃ በጣም ነው ደስ የሚለው ባይዘው ደስ አይልም ጋይስ one more guys one more rose ሌላ ሰው አንት ፍላወር ባ ጋይስ አንት ፍላወር one more rose ሞዴል ፍየር ጋይስ አንት አንበባ ፍየሪ ይፈቶን መሰለኝ ጋይስ አንት ፍየሪ Ice Pack, thank you so much. But now listen, ምንድነው የሚባለው ቡዳ የሰውን ልጅ መብላት አይችልም በኢንተርኔት ኦኬ አዲስ አበባ ስናይፕ What is the secret? Ice Pack. Thank you. But now listen. አዲስ አበባ ታምናላችሁ ግን እናንተ ዋን እንትን ነው የቀረኝ ዋን ሻርክ ሊፍት ጋላር ልበር እና ስናይፐር ታምናላችሁ ወይ አንበሳ መጣለሽ እንዴ ታምናላችሁ ወይ በምን እንትን የሰው ልጅ እንትን አሚን ቡዳ በሶሻል ሚዲያ መብላት ይችላሉ ኧረ አይችልም ጋይስ ታፕታፕ እግዚአብሔር እንጂ ሰው ምን ኃይል አለበት ምን እግዚአብሔር ነው እንጂ ሰው ምን ኃይል አለበት አይ ብዙ ሰው እንድን ዝም ብሎ አስተያየት ይሰጠኛል ለምንድን ነው ልጅን የምትፖስተው ኘኘኘኘኘ እግራችሁን ጋጡ በላቸው እግራችሁን ግጣችሁ ብሉ በላቸው የኔ ልጅ ነው የኔ ነው መፍትሄ ነው ሁለተኛ ደግሞ ምንም አይሆንም ትክክል ስሙ ራሱ የሚካኤል ልጅ ነው ይጠብቀዋል ምንም አይሆንም straight up
ግን በቃ አሁን ማዶል የሆነ አስተያየት ለእኔ ለመስጠት ግን በነገር ምልክት ነው የነበረው። ናኩ ጋይስ አለኩም ደውን ተራ ወይሽ ሰልችኩም ዲዩ ፊለይ ሀገሪትኩም ፊለይ አሳሀበን ለማዓንቲ ፊለይ በቃ እንለያይ ትገላረ ንኽበር ርሲ ቻው ሩታ ካም ዋን ቴንክ ዩ ንሰልሰለ ንፃወት ዳ ፅንሐ ሙነ ትፃወት ነገር ተደለይ ካንስለሎ እስኪ حج نسلسل نصوت خد قطعة خن أنت تاي دمس أنا يسمع موديل واي هات موديل نمن ديمي تجيرد واي يا حجي سنايب في اللي شكر في اللي زعده تمورك روتي ويه مع صديقاتي طب ور حجي سالتي وما دي مريم زمناكي واي سالتوي دابل حج في الليل أنا جايز كده مستودي واقعي حماكم مستقدر في مجهكم لكم أنا رأسي حماد النسوي لزنارو سايفتني واجد جايز كرس على سكور أيوة جايز نعمل اللي كنا نخليه نايمبر واو اسكس بب أبيت شيف منع كيريكم يلوك يا جايز أنا إيه بعلى ريني سكتي ما أنت خلنا زخرين تخيو واه ليه بقى يكون كان أنت أنا فين زيادة أيفون سي أنت يكون كان حبنا الريال لخضوان ريال لخضوان واه أنت أنا إيه أنت رياني أنت نعم يكون أتت بلتت واه يلا صغير نفسه طفينا أيكون طلع على سكرين طلع على رينا غير كذا لغوية كم تسي كامرينيا من ده ولغي No. أنا موديل ورا بس نتاني مجمرة. تهون دا. لا يستبطل. الله في الله. لا تدري كتير. سعر خمسة خبر. لا قرص خط بقوم بجاري أنا جاكن مع طاطع مغطين. كيف أسول كنت سياسكي شات زولكم عن تعال. في جال أنا حتى من ده بديت أنا للنا. عصرت عمره. في الله جسد حجي لسكا. حنت دونا تدوا حنت فلور ويكا جايز. عصرت عمره. لسكا في الله وي دونات. يترف متصبا بقي وتغلو أشقفنا واي أنت لازم نعطي تموتس تبي يقول لكم تقشوا معه أنت إيه ونعو بزمتو وعزيز مثل كرتين دار لسن تات قرن دار تنان دا أنتنا تقدر لهم أبزيكو فلتر سلزالو زي الرأكو يرأيني أنت بتيجي صرخة بلا تنفع هذا ورثني هيو جايز عصرت عمره هذا ناس ساعة خطأ في إنه يكون مع أخ مزي كنا ما يفتكني هذا عمل تفتك سي هرمينا بس نعي ما أنت زي الخطفوا ما أنت بيت فلتيها سكتة هذا ريبا بزي عند أقول كي شرطكم دحر حجي هم بفكس ده اللي يختلوا خلهم زي هم بفكس كرشات جيران ده صدقكم بزي الشرط حاسة هاكوي تدخلون ده وأنا أرايا حاجة حاسة ما أنا سأقول أنا يرافقكم جايز طب تدقي رازع عين عندك عبي بس ما أعرف كنت طب قول جايز بليز جايز طب سرو لو ما دا جيفت قال راح تتمد استبترام غير أخذ الشعر حد موتور باصر اللي جايز أسخص مالي كستخد جوراتي خانو كي ما تخون رتاي لا صغير أبو جدك أفيل اللي تعشو من دحر جيفت قال رس لازم ولا اللي سكت تهوننا وسكابل خندي ورئيس بين نازل له زيادة ساربايز جورا كيلي أمبر ده يدالو أنت أتفوقس كنتي واي أتانس كده تسأل النقاصي حد مستر محلات أبيكي أبوي يا ديامي أنت نقرني نعيد أنت لك حابني فلتنا هوتي أيوة نقرني رتاي أنا بدأ لك ساربرايز صايلة أنا عندي قلت لك أقول لك المملكة فوقس واو ساكت يا ديامي ساكت يا قولي نعدي بنقرني انتايو ما يحصل المملكة تعمليها أنت صايلة يا تراسنا كذا لا أنا عندي بالجوان خاطي أنا خداني خاطي نقرنا
وأنت نتصلى له هاي تهون ولا تكازي مراسني خداني خوصايا نقدر نخاف نقدر كيرمي أنا عايكاوتر لك نقدر كيغاني معلي نقدر نحجي بقونا تراسنا كزلاس إليا أني سيدي لا تكي ويس تجابير يدي لا تكس وري سمعي ما حاجة خمينة تغيرها كانت ناس لا يتذكر راجع أنت عندكم تقدر ترزع زله هو طيب ما لنا متناس كل دقيقة يتاكل دون حنت في الصوصية لا تقول ذا شيء هلو لو زيادة وريد مرة إحنا مش ولا اللي تخلق أسكر لخص جزء على صوصات بيلا قال خبك إزهر بيني ماني فلتكي تورد يوم زبعني على رو وزبعني أنا عفوا برا أنا بأخذ برا رجع حقولنا أنت رتي رجعت كيف قال أراك المملكة أنا سجي حفر له بس حفر لك بينا حساب سنبت كلك يعد ما له الكيف وي نعم ما أرزق إذا خمسة عندنا قرن يدي في قد كيف كان حافظ خوفهم بلا حراجة أرزقك على جزية هاي ملص كيلو صار تدي نالكي نانسي هرميلا نتقبل يا ماذا أخش نبي هنا هو مش عزوجي اسمع على تشنت خجار على عماله وا تدي حسك جايز سبك تشوف أنا بقى جايز ولا أنا مصدقي صحيح كله خمان جايز يبلغوني كيف لتني أنت ناوي شو خير جايز إذا كنت معهم لخزين غيركم أنا ريكارد يقول نمبر مالكي ناوي شو كيدا معك كنت معهم لخ جايز اليوم نورمال جايز ما نتكلم خمس جمعة غير ما نتكلم نورمال درسنا يرسم عباته ودرسنا مش عارفين رقم حجم ساخذ زوالي قلب لك نيرو تدي خل لو أنا استبطري من اللي يرسح قلت أخوي كيل سلازي هذا النقطة دقة نزرسنا نجير كليل نابت عشان نبع معسكرات دخلنا خلنا خاب سويز ماتيسي وين تمثل هندرة كتير نزار وكذا تخي مثل نجير سنبركو سيخوانتنا أمو ديناش ألو ديناتشو غير مسكن دناش دنانن مسكنو ينورنو استيتاباركو شو عندها رجال مسلك هري أما قدي كاب سويز ماتيس كاب عاد إنجليز كاب قالوا زما طمعت يوم يوم كنا ونتي قالوا ملقى لحزم من يمزيم حجز مساكو في دنيروس عندهم من أنت تعيتنا بخمس مش على تايز بحال عاد جراتسي عرفت نيرنا مالتي عاد جرات تحلو زقابز جايز دبل تابسكي كنا مرة ما كنا جايز تاب بقبور كيريا غايزني جايز تاب من مرة شكر مسكين تدري ولا حد يقول مو كفلوا ما ليش اللي نسي حسيت دبل جايز وتاب بقبرو good دبل تاب فرسمت دبل تاب جايز جايز تاب بقبرو جايز كرتا تاب قول ليش انت فتينا لما عندي قمتي هرميلا ايه عدي سنتين دي هي عدي سي من متوال አይደል ይሄ መቃጠል ያለበት ይሄ እሱ ሰራው ዛሬ رأي معاتي ولا نسي ولا لي حمد ወይኔ እዚህ ጆሮ ያየሁት ማለት ነው እንትን የሆነ በቃ የሆነ መቀጥቀጥ ነው የተሰማኝ እንደዚህ ያለው አፈ ተቃጠለ የምር አይዞሽ جايز حنت عم بابا جايز ويستمر صار خرج جفت جالاري رأي زي ريزله حنت ولا جمركم حنت عم بابا بتشلا يا حنت من اللي ميت غيرين اللي جايز تاب غورو أصمي ما أنا أقول تاكينا جايز تاب غورو لهم كنت
تأتوا زلهم بيت تيم البحر جوين تقبل لهم تابتابوا طارتاس ما يكلوا أي مثلني دمت على جازيت إني تتعب جايز بما يجري تزاري مثلني أتاوي زي ملالين دو أنا سنا كايس جورو قمن يا ومبر من أسخن خي نرزار ووريدوا هاي لسا سامج دمت أسمع هو موكا زارف ሩታ እየሰደበች ነው ሙካ ላጫት ዋይ አላሰደም ምን አልኳት መሰለሽ እንዴት ብለሽ ነው የምትናገሪ ያልሻት ነገር ስላት ለማነሽ ለሙካ ነሽ ወይ አለችኝ እስካሁን እንኳን ድምጽ አልሰማሁትም አልኳት እኔ ደግሞ ምን አይነት ሸታነሽ አንቺ በስመ አብ ቦሎ መጣላት አለብሽ ብዬ እኮ ነው እንድትሳላ ለምን ሰው ያቀኛል ቪዋችን ስለቀነሰ እኮ ነው ሙካ ስታወራ ደግሞ ከተሰደበች ሾካታሪ ሁሉ ሰው ነው የቀነሰው ያንቺ ብቻ አይደለም አሁን እኮ ብንጣላ ኑሮ እኮ በቃ በጣም ብዙ ይመጣ ነበር ጋይስ ተባክበሩ ወይኔ ፈጣሪ ወይኔ ፈጣሪ ወይ አንፎሎ ገበካ ያኩና አምላክ ታፕ ጋይስ بزيك ما هي خالد سبيل لما رجع 15 ساعه تقول لهم هذه داخل كانكم لمس رشتو مودي ملشي لشالو شو ماري شنو كنت هابا بس جايس هيرمي እንዴት እንት ገባሽ 14 ገባሽ ማሻአላ አረና 14 ገባሽ አረ እንገባለሁ ብታዩ ደርቋል እኮ ቆሟል አንድ ከቀረሽማ አንድ ማይ ይሞላሉ አንድ ከቀረሽ ይሞልልሻል አሳው ላይ 15 ሺህ ነው የቀረሽ አረ 4 ሺህ ነው የቀረው ትንሹ አሳ ኦኬ ላይ ያለው ዝም ብሎ ነው ልካ ኦኬ አው አንቺ ሁሉም ሞልተሻል ማይ ልኩልሻል ኖርማል ነው አንበሳ ይቀራል ገና አንበሳ ቲክታክ ኢንቨርስት ይሄ ላይ ያለው ዝም ብሎ ከፈታል እንዴት ተጨማሪ ነው እኮ ተጨማሪ ስለሆነ ችግር የለውም የላይኛው ተጨማሪ የኔ ግን እንደሱ አለው የለውም መሰለኝ ስቲሊዮ ያንቺ የለውም የለውም ባለፈው ነበር አሁን ግን የለውም 18 60 ነው እንደዛ የሚሆነው 18 መሆን አለበት ትሪፕል ጋይስ ግን ባለፈው ነበረ የሆነ አሻንጉሊት የሚመስሉት ነበሩ አሁን ግን የለም መጨረሻ ሁሉም ሞልቷል አንቺ እኔ ኮተናንሽ ናቸው ኤ3 ምናምን ሰጋቢ ይመጣልሻል አሁን አንቺ ቤት አይደል ቢ3 ነው ቢቱ እንጃ ለዛ ነው የሚሰኛው ሮቲ ቢ3 ነው ጋይስ ትሪፕል ላቭ ቱ ወይኔ ማሬ ባለፈው ሞልቶ ቢሆን ኖሮ እኮ አንተ ነው የቀረኝ ባለፈው ደግሞ አረ ትሪፕል ጋይስ አረ ትሪፕል በማርያም ይሄን ታልቀጣው ነው ልወጣ ነው ማርያም በጣም የሚያስጠላው እንዴ እኔ ፊቴን ለምን አስጨረሰኝ እዚህ ማሰጡኝ ከሆነማ ታታ ወራል እንትን ማድረግ አለብሽ ቅድም ምን ልወጣ ብዬ ቻው ምናምን እያልኳቸው ነው የመጨረሻ የላከችልኝ ልጅቷ አላቃትም እኔ ዛሬ ነው የተዋወቅኳት ፎሎ ላርጋት ሰጠኝ ይሆን አሁን ሼር ላርግላት ሩታ በለቢያት ምን ችግር አለው እንትን ይላልኝ ከሰጠችኝ እኮ ነው ጋይስ እኔ እንትን ነኝ ላችሁ እኔ ሰው እኔ ብቻ ጠቀማለሁ ምናምን አይደለም ደስ ብላት ከላከችልሽ ምን አገባኝ እኔ እሷ ብቻ ደስ ይበላት በብሯ በገዛ ገንዘቧ ቴንክ ዩ ነስማ ካም በኋላ እኔና አንቺ እንትን እናንራለች እኮ ተቀራኒ ነን አለች ምን አርጊ ነው የምትልሽ ደግሞ አንቺ በፈልገሽ አላመጣሽ ምን አረኩ ምናምን ስላት በቃ አላቅም አሁን በኋላ እኔና አንቺ መስማማት የለብንም ምናምን አለችኝ ሆ
እሺ አልኳት። እኔ ደግሞ የኔ አሁን የኔን ጊፍተር እኮ ሄዶ ይሰጣታል። አሁን እኔ እንደዛ አላላት ጋይስ ሐምድ ጋይስ ካለም እኮ ታዲያ እሱ ፈልጎ ከመጣ ነው እንትን ብያራ ሲግዳ ለመጣሁት ተሰጣት። እኔ ማርቀሽ ጎሩ ቴንክ ዩ ዚያዳይ እናንተና አሽሙር ስትናገር ምን ነው ዝም አልኳት እኮ እንዳትለኝ ብዬ እኮ ነው። በቃ የሆነ ነገር እንዳትቀየመኝ ምናምን ብዬ ነው እንጂ አሽሙር እየተናገረች ነበረ። እኔ ለዚያዳይ ገብቶኛል። እንደዛ ካልሽ ወንዶች ይመስሏቸዋል። ጸጥ አትልም እኔም ጸጣልኩ እኮ ምን አልኳት። ኧረ በስመ አብ እንዴ ኤፍሬም የት ሄደ? ኤፍሬም እንደዚህ ምናምን ስትል እኔ ተናግሬ ማሪ እንትን ስትግበሪ ትጋላሪ ደግሞ ትዛረው ከለ አንቺ እናንተና ዝም አልኳት። ጸጥ ነው ያልኩት እንጂ በጣም እንትን እያደረገችኝ ነበረ። ራሳችን አስተዋውቀን ምናምን ብላ እንትን እያደረገችኝ ነበረ። እኔ ደግሞ ዝም አልኳት። እናንተና እንደገመች ብዬ ከዛም መውጣት ይሻለኛል መጥፎ ከመናገር ብዬ ወጣሁ። نزا أديم أنت دريخي مايك جزء بليا واحد تدم سأل على مايك إني نايم ده مايك وين عيني نعيديم نعرفك يا حمي كنيرة حافظ خوينا يربيك أمال خاص مع ساعتكم دي رخات دكس 100 جيرك 100 جيرة ما زارت زدم فجازيتني ما يدلوا جيرة نورك يا حمي كنيرة عنده نمانيم هلني حدوزي أنت ناتي دم صاي رينغو ثاني مدقبرو داس ندابلو نداس سمعوا زدقص دك تبعتي تفضل ده ناتي سباد كاسمسي هم زمحاتي أجوكم زمحاتي زمحاتي حزانا جدا في سوري كوم من داغورت يا وسيدا دكيسات guys apa borski guys apa قدرتكي ما راسني ترى خير ترى أنا نود تبعتي أنا مرة خددي أدعى عيني دقايق يوصليني أتصمع لي مركز خاط سيفرسكي نايجي ساقط معك خف معك نزعل ما يكونوا مش تجربوا روتين انت يستدي لخي سكي وين نعد تيجي بقى خيستي يوت حدا واي كلام زغرف قص أركبكي يا حجي بقى نفسك خملسيو حجي بقى كم السبات صبق غيرك تعدل لها قال So, إيه last game no guys. أول شيء فح كان لنا كلنا توني قال ما بعد تنا ترى خدنا قال أمس قال يوم بأخ أطفينا نصارت فينا من ده. فح خلنا الجلار تملوا لنا بقى. كمان قال لك يتوفر اللي تجي كوني بعدين بتاخذ قال لك 14 عندي خلت عسى عملتي حنت عسى قلت عسى. واقف السؤال. ويه. جنا بحق مال الكيم كتقول على كي تركسي تفزز نعيكم يا لاني سي كده كسي لهن وعرفي لا هير ما كان ركس عن زياده انه اذا كنت يوم تمال مونتاي مع 10 عادي 9 ساعات لو زين تبتر زي قبر سنتين مقصدوا قلت ترى تزم صدم دولكم نيرك من لا بالكم انت راسو يتناغر كلش نبره ليليت مول زيادرا جيفت غالاري وار مولا منامن يار كلش نبره سبونسر يار كلش نبره وين استاسازن منامن አለኝ ሴም እንኳን ሴም ምን እንደሰጠኝ ታውቂያለሽ ሄሪ አይተሽ ዋላ ጊፍት ጋለሪ ላይ እና ሴም ይመስ እንዲዳ አጥም ጋይስ ያخلنا ባንበተን እሺ ቻው ቻው በቃ خلاص ቻው ሙካዬ እሺ ቻው ማዓረይ ሙካዬ ነይ ስዊት ሻህ በልኩለኻ ሻህሜን ሕራይሜን ና وتخيت وصي موديل فحبلي شحبلي شحبلي موديل كنتفي تقنع عن مساء خوينا جفت قلاري وجخلك وصي اي ترى خونا نعملوا معك عطوسن بس حقي انت زي الرسيتوك انت موديل وصلنا عند جخ يمكن نتقابل روتي ده خيمتي مش غيدا ده حرك بس كنت خبري حنسى ما نخل من ورا